Roj baş, ez ê badînî bipeyivim û bi şingarî ez ê bipeyivim û heke tiştik nehate famkirin jî kak Letîf li vê derê wê karibê ron bike. Ez berî her tiştî spasiya şer'a Êzdî dikem heke li Iraqê û heke li Ewropa ji Amerîka û Georgia û heta ku tête Kurdistanê ez spasiya hemû çika dikem û her wiha nikî ez spasiya hemû dezgehê Yekêtî Niştimanî Kurdistan dikem û bi taybet Encûmenî Navendî Yekêtî Niştimanî Kurdistan ê me wek ku endamî encûmen bûma û ez çi bi heqê êwan hevala bêjim û jî wê kêma û ji ber ku wacibê wan bûye belê bes bi nefs weqt jî hîç teqsîrî nebûye û destxweşiyê li hemû çika dikem. Her wiha nikê spasiya hemû rêkxirawît medenî hemû xelkanî êdî tirê ku ketî ser xet li ew mewdûa de spasiya hemû çika dikem. Bi rastî jî ez dixwazim ku carka dîtirê diyar bikem ke ew hêza hêzê parastinî şingar weka ku dibêjin li ser eyî Heşdî Şe'bî ve ye ya ew tesmiyatî dîtirê lê dikin. Ev hêza hatiye çêkirin berî sêyî heşt û berî ehdasê şingar dest pê bike bi 15 roja jî û ême bi serdaneke fermî me serdana Leqa Partî Demokratî Kurdistanê Şingarê kiriye ke leqa 17 û berpirsê wê kak Serbest Babîrî bûye wî wextî de. Me telb lê kiriye gotî ew hêza dîfa'ê wek got xwebexş yanî dîfa'ê li erdê Şingarê bike û li erdê Kurdistanê bike û ew pêşmerge û birayê me pêşmerge li wê dirê reban bes bidaxewa li wî wextî de hatiye refetkirinê ji xwe belê kak Serbest. Êce ew hêza duayê sê heşt ew karî bi serê Şingar de hat bi hezara xelkê me hate kuştin, keç û jinê me hatine girtin, zarokê me ji têhna û birça li serê çiya de mirin. Ew hêza biryar da xelkê wê hêzê gotî ber xwe bisekinê û dîfa'ê li erdê Şingarê bike û dîfa'ê li Kurdistaniya Şingarê bike û ew xelkê me mayî ji ber ku bi dehê hezara ew xelke derketin piştî ku ew min rê a min vebûya û ez destxweşiyê li wan biradera dikem ê ku piştdarî kirîn hetanekî ew min min re vebê û ew xelke bête azadkirin û bigihête Kurdistanê. Belê bi dehêt hezara ji wî xelkî jî me heke ne berxwedana hêza parastina Şingarê bû, şervanê Êzidiya çiwayê Şingarê bûn, ew jî wê ketiba destê ê Daiş û wê ew malwêraniya xelkê Şingarê du carî dî jî mestir bûba. Vêca li vê derê jî ez tekîd dikim ka hêza parastina Şingar Em xwe dibînin wek hêzika Kurdistanî, em xwe dûrî Wezareta Pêşmerge nabînin û her telîmat û ê ku dijî û qiraratê ku dijî Wezaretê Pêşmerge û Hikûmeta Herêma Kurdistanê bê ew ji terefê me ve nayête qebûlkirin û her wextî me telb li Wezareta Pêşmerge kiriye û sê cara ez bi şexsî bi cenabê Wezîrê Pêşmerge re bi telefonê jî Li ser telefonê pê re peyivîm û min dawe lê kiriye ke alîkariya vê hêzê bête kirin heta nikê kar bê ku dîfa'ê li erdê Şingarê bike û li erdê Kurdistanê bike û li miqedesatê me wek ku Êzidiyê di wê derê em dîfa'ê lê bikin û heta kar bin biparêzin. Bes bi daxewa ew ne cewabekî fermî ew bi şeklekî duristî cewab nehatiye danê. Her wiha nikê jî me hol daye ku Serokê Perlemanê Kurdistanê bibînin û Şêx Dawid li wî wextî de ku çûye û Serokê Perleman dîtiye û bi fermî dawe lê kiriye gotî ew hêza parastina Şingal bibe hêzika Kurdistanî bi ser Wezareta Pêşmerge ve. Piştî ku rê hemil me hatine girtin, arîkariya me wek ku pêwîst nehate kirin, heke arîkarîn hate kirin jî ez daxwe ez spasiya wî xelkî dikim ew ê ku ew arîkarî kiriye bes ew arîkarî ne li mustewayê metlûb de bûye. Ême zor cara jî ême mihtacî gelek tişte bûne wek ku silah ku dîfa'ê li xwe bikin bes nebûye ew tişt me re zor kêm bûye. Her wiha nikê destxweşiyê cenabê Qasim Şeşo dikim heke ew silahê wergirtîn dayne destê me ku em dîfa'ê li xwe bikin li wê fedra ku derbas bûyî de. Heke hûn bêjin tesrîhatê wî na tesrîhatin gelek cara jî ne dîm thabit ne ya gelek cara de tesrîhatin muteqelib hene. Ez dibînim ew tesrîhatî li girêdayî ne bi wed'ê minteqê ve bi wed'ê êzidiya ve ji ber ku berê xelkê me yê êzidî nekeve ê ku di tirê de û bi ser vê malwêraniya me de û bi ser hezarê xelkê me ku bûne qurbanî careke dîtirê em jî bikevine ewa ê ku di tirê de û em vî ê ku di tirê bikevine. Wiçê yek û ditirê de û giran li ser me bisekinê. Li ser mesela Heşdi Şebî jî careke ditirê ez tekîd dikim ke hîç elaqeta me bi mesela Heşdi Şebî ve nîne. Mucered alîkarî ye û ew alîkarî rêkeke dîteye qanûnî il hikûmeta herêma el hikûmeta Bexda nebûye gotê re alîkariya hêza parastina Şingalê bike xêrî rêka Heşdi Şebî. Ew bernameyê Heşdi Şebî ê me hîç iltizamê bi wî bernamecî nîne. Mucered alîkarbûyê alîkarî bûye ku em karibin dîfaê li erdê xwe bikin. Û dîfa'ê li muqedesatê xwe bikin û li erdê Kurdistanê bikin. Mela Abdullah لێ ناڕکەوە بەڕێزتان دوێنێ باسی ئەوەتان کرد کە هیچ پەیوەندیەکتان نەماوە بە حەشدی شەعبیەوە ئەمە ئەوە ناگەیەنێ کە پێشتر پەیوەندیەکتان هەبوو لەگەڵ حەشدی شەعبیە و دووەم فراکسیۆنی سەوز فراکسیۆنی یەکێتی لە کۆنگرەی ڕۆژنامەوانی دوای دیارنەمانی بەڕێزت خۆیان وایان ناونا کە بەڕێزتان ڕفێنراون بەڕێزتان ڕفێنران یاخود دەستگیر کران؟ وەڵا لە پێشیدا سکارم ئەس بێژم وەختێک بریارکە قەدایی نەبێ هەر کەسێک بۆ وەرێ گرتن بێ بریارە قەدایی و بێ قانون ئەس بێجا کا هون چ تەسمیە ژێ ڕەت بین هون کارم ببینن بەس ئەس تاکیدت کەم گوتی هیچ قرارە قەدایی دەرنەکەتبوو بە احتقالامێ عەل ئەقەل وەختێ گۆ متەل بژی کریە پیشی منە کرینە و منە دیتیە یا دیترێ ژی ئەو مەسەلا گۆ بێژن بەری نهان کێژ بسەر حەشد شەعبی ڤە ئەو جارکە ترێ دوبارە دکەم ئێمە حەشد شەعبی نەبوونە و ئێمە تاکید کریە گۆ ئەم بەشکش اش هێزێت ئێ گۆ گرێدایی بسەر وەزارەتا پێشمەرگە بەنە هەکە وەزارەتا پێشمەرگە قبول بکە و هەکە قبول ژی نەکە ئێمە وەک گۆ کورد وەک گۆ ئێزدی ئەم خۆ قبولت کەن وەک گۆ پێشمەرگە ئەو پێشمەرگەی گۆ لە سالێت 67 هادەی گۆ دیفاع ئەردێ خو کری بێ مقابل و بێ هەر تشتی خوینا خو سەر ئەردێ کوردستانی ڕژاندی ئەز جارکە دترێ تاکید دکەم کە هێزا پاراستنا شنگاری ئەو هێزەیە وەکا گۆ ئەو پێشمەرگەی خوینا خو سەر ئەردێ کوردستانی ڕژاندن وانجی جارکە دیترێ خوینا خو سەر ئەردێ کوردستانی و ئەردێ شنگاری ڕژاندن بێ گۆ ئەی مقابلی هەبێ سەر مەسەلە عەلامێژی وەک عەلامە هاتیە دیارکردن ئەز دخوازم وێژ وەرە تاکید بکەم ئەڤ گرێدایە مەسەلێت ئاینی بە مەسەلێت ئێزدیاتی بە ئالا کوردستانی ئالا هەرە سەرەکیە ئالا مەهەمچکایە سەرسەری مەیە و ئەم ئالکا دیترێ سەر ئالا کوردستانی ڕە نابینم بەس ئەڤ ئالامە وەگو ئالا ئێزدیە گرێدایە مەسالێت ئاینی بە ئەم احتفاظ بێ ئالێ بکەن ئەو ئالەوێ بمینێ و ئینشاءاللە ئەز هێڤی دکەم گۆتی همە ملەتێ ئێمە ئێژما تێ بگەهێ ئێمە دووری کوردستان یا خۆ نینن هەر ئەم کوردن ئەم ئێزدینەمە خصوصیاتکە خۆ هەیە ئەم تنازلێش حەقی ئێزدیاتیا خۆ ناکەن هەکە ئەڤرۆل کوردستانێ دە ئەم خۆ ببینن حەقیقەت گۆ ئەزێ بێژم و ئەس تحملا کامل مەسئولتیەت کەم هەکە وەگۆ ئێزدی مە خو دیتبە کە کە مواطنێ کوردیە گۆ حەقی خۆ هەی وەکە هەمە هەمە خەلکێ کوردستانێ دا ئەز لێ باوەریە دمە گو گەلک ئەشکالیش بان نەژی چێ دەبن. کاک حەیدەر جەنابت باس لەوە کراوە کە بۆچی ئازاد کرای ئەوەمان بۆ ڕوونکەرەوە دووەمیشیان هۆکارەکە سیاسی بوو وا تۆ دەستگیر کرای یاخود چی لە پشتەوە بوو و هیچ شتێکت بەسەرا ساغ بۆ وا لەلایەن دادگاوە ئازاد کرای پرسیاری کەشم ئەوە بۆ جەنابتان ئەوەیە لە کوێ زیندانی کرابووی دەنگۆی ئەوە هەیە جەنابتان لە بەرامبەر کۆمەڵێک کەسا لەگەڵ کۆمەڵێک کەسا بوون کە داعش بوون ئەگەر ئەوەمان بۆ ڕوون کەیتەوە سوپاس. ئەز ێ پرسیارا د دوێ دەست پێ بکەم بەلێ هەر دو روژێت پێشی وەختێ گو هاتمە گرتن ئێمە یەک ژۆرێ دەبوون ئەو ژۆرە ژی پێنج کەسی دترێ li wir دەبوون تهما وان ژی تهما داعش بوویە عەرەب بوون خەلکێ موسل بوونە حالێ مە الحالێ وان بوویە ال هەر دو روژێت پێشیدا دوای ئەورا وەختی گوم بەرپرسێ ئەوی دەزگەهی دیتنە تعاملا وان گەلکی تەغییر بوویە و بە مەسئولیەت تعامل بمەرە کرنە ئێمە ئەس نزانم هەر دەختی ئی شارعی ئێزدی بوویە یا هەر دەختی رێکخراوی مەدەنی بوویە یا هەر دەختی یەکێتی نیشتمانی کوردستانی بوویە ئەژبەر گو ئەس دووری مەسالی ئەحلام بوونە براسی ئەس نزانم بەس ل هەر دو روژێ پێشیدا هیچ فەرق ناوبینی ئێمە و ئەو کەسان ئێمە نەفسە جۆرێدە نەبوویە پرسیارە دووژی والله ئێمە وەک دیتنا خۆ ئەزت بینم بتر گرهدایی بۆ مەسائل سیاسی بە ئێوان دبێژن گرهدایی بۆ مەسائل قەدایی بە بەس هەکە مەسائلی قەداییت گرێدایی بێ ئەس براستی ژی داخوازێت هەمم وەزارەتە عەدلە کوردستانی دکەم کە مادە 156 هەکە ئەو مادە مابێ موجبی قانونان محکمە هەرێما کوردستانی کە هەکە نسێ وێ قانونێ سەر طبقی باشە سەبەبە چی ئیمرۆ ناپۆ دەمە سات مەسا چی بەسەر ساغ نەبووانێ و ئەوە ئازاد کرای؟ هیچ تۆمەتە بەسەرتا ساغ نەبووە مەبەستی؟ ئەو نا ئێمە دوای ئەوەش هیچ بە مەحکەمە ژی نەکەتمە ئەو بەس چون وەختی ئیفادە هاتیە وەرگرتن دوای ئەوە وەختی ئازاد بوومە هیچ نەچوومە مەحکەمە. بەڵێ من بەهرۆز فەریدون لە تۆڕی میدیای ڕووداو دوو پرسیارم هەیە پرسیاری یەکەمیان ئەوەیە تۆ بۆ دوو جار کۆنگرەی ڕۆژنامەوانی ئەکەیت یانی جارێکیان لە لەو جێگەی کە لێی گیرا بوویت و بەر بوویت و جارێکیان لە سلێمانی ئەمە پرسیاری یەکەمە. پرسیاری دووەم، ئێوە داوای هێز و با بڵێین چەک و تەقەمەنی و ئەم بابەتانەتان کردووە لە وەزارەتی پێشمەرگە بە ڕەسمی ئەوان وەڵامتان نەیەنەوە؟ دەوترێ ئێوە داواتان کردووە بەڵام وەڵام نەدراونەتەوە، ئەمە تا چەند ڕاستە؟ سێیەم، زۆر زۆر کەس ئەوە دوو بوون نا؟ براستی ینی هەکە مەسەلە دەعوی تەقەمەنی و دەعوی ئاریکاری هەکە بێژی بشکلێکی فەرمی و بکتابی رسمی و لە ڕێکەی دەستگەهیت ئیت حزبی رە دەرباز ببێ هەتا بگهی وەزارەتی پێشمەرگە ئەو وەختێک بۆ ئەم تێدا ئەوە نەبووە لەبەر بۆ ئەم لە سێی هەشت هەتانکی هەژدەی 12 ئێمە لە شنگار دەرنەچوومە و خلالی ئەو فتراژیدا تقریبا دو هەیبە ئێمە حەسار بوونە هیچ مە نەکاربی گۆ دەرجی کەبن بەس لە ڕێکا تەلەفونێدا و هەر وەهانکێژی وەختێک و ئەو مجال و بتەیارە چۆن و هاتن لە نەقەبینی شنگار کوردستان دەچێ بوو کاک داود جوندی وەک جێگرێ بەرپرسی هێزا پاراستنا شنگاری بووە. ئەروی وەختیدا بفەرمی هاتیە کە سەرۆکی پەرلەمانی کوردستانی دیتیە و ئەو سەرۆکی کۆمیسیۆنە پێشمەرگە لە پەرلەمانی کوردستانی دیتیە و برسمێجی داوا کریە. بەێ ئەو مەسەلە ئەو کۆنگرێ دیترێ کۆنگری گرهدای بوو بەس بووی تەسریحە بۆ ئەس بدەم هیچ ڕێکە نەبووە گوتی یەک پرسیار بێتە کرێن و ئەس پرسیارکە دیترێ جوابێ بدەم ئەلوی وەختی دەژی من داوا لوان کرم گوتی دوای ئەوە وێ کۆنگرە بێتە دانین و ئەزێ هەر پرسیارا گو بێتە کرن ئەزێ جوابا وێ پرسیارێ بدەم ژبەر گۆت وێ درێ هەکەس بەر دگوت چمە دو کۆنگرێ هات نەکرن سەبەب ئەو بووە گوتی هیچ قبولی نەبووە غێری ئەو چەند گوتنێ گۆم گوتین گوتن کری بێژمە. ئەو کەسانی گۆت وێ درێ واضح نەبێ ئەگەر ئیجازە هەبێ من ئەمە تەوزیحێک لەسەر ئەمادەم. ئەو لێدوانێک بوو نەک کۆنگرەی ڕوژنامانی بووە و لێدوانەکەش لەسەر داواکاری خۆی نەبوو. باشە من پرسیارەکەم ڕاست دەکەمەوە من مەریوان عەبدوڵا لە کوردسات باس لەوە دەکرێت دوێنێ لە ئاسایشی دۆک لە ژێر فشارا تۆ قسەت کردووە ئەوەی کە لە دڵتا بووە نەتوانیوە دەری ببڕی بۆیە ئەمڕۆ هاتووی لە بەردەم ئەنجومەنی ناوەندی حیزبەکەت کۆنگرەیەکی ڕۆژنامەوانی ساز دەکەی ئەمانەی ئەوەی کە ئەو ماوەی کە هەشت ڕۆژەی کە لە زیندان یان دەستبەسەر کراوی خۆت چی ناوێکی لێدەنێی چۆن مامەڵەت لەگەڵ کراوە لە ئایندەدا تۆ بەردەوام ئەبیت لە هەوڵەکانت وەکو فەرماندەی پاراستنی هێزەی شەنگال و ئامادەی هێزەکەت لە چوارچێوەی وەزارەتی پێشمەرگە دایک بخەیتەوە؟ بالتاکید ئامادەمە ji ber ku gelek cara jî min dawe kiriye ke ew hêza bibe bi ser wezaretî pêşmerge ve. Ya dîtirê jî ew tiştê ku li wê derê de hatiye gotin belê min heta hedekî bi qenaet gotiye. Bi qenaetî çi? Yanî bi qenaet ew e gotî hîç karekî nakem heke dijî î hikûmeta Herêma Kurdistanê bê û heke dijî mesalihê miletê Kurd bê û heke dijî Kurdistanê bê. Tê de diyar e bes heke her xelkekî tefsîrekê bide ew mewdûa ew e tiştekî ditirê ye. Bes qesd ji wê tesrîha ku hatiye danê ke ew elaqatê ême ku hebin bi Bexda ve heke ew elaqat tesîrî xwe li ser wed'î Kurdistan hebê û li ser wed'î hikûmeta Herêma Kurdistanê hebê ême ez ew elaqat tête sekinandin û tête birrîn heke ew girêdayî bê bi elaqatî navbeynî hikûmetê Herêmê Kurdistan û Bexda ve. بەڵێ من عەبدوڕەحمان لە کەناڵی KNN کاک حەیدەر سەبارەت بە لێدوانەکانی دوێنێ ئەوەت ڕاگەیاند کە ئەو هێزەی کە جەنابت سەرپەرشتی بۆ فەرماندەییەک ئەچێتە سەر وەزارەتی پێشمەرگە بەشێکی چووە ئەوانەشی ئازادن کە ماون ئەچنە سەر دامودەزگاکانی حکومەت یان ناچن هیچ پەیوەندیەکت بەو هێزەوە نامێنێ ئەمە پرسیاری یەکەم پرسیاری دووەمم ئەگەر بیرت نەچێتەوە پرسیاری دووەم سەبارەت بە ئەوانەی کە ئەو زانیارانە دزەی کردوە سەر لاپەڕەکانی ڕۆژنامەکان ئەوەیە کە ئێوە وەکو ئەو هێزەی شەنگال کۆمەڵێ یارمەتی و هاوکاری مادی واتە پارەتان لە حکومەتی عێراقی وەرگرتوە ئەمە تا چەند وایە پارەکە ئەخەم لەرێم بە زیاتر لە ملیارێک دینار تا چەند ئەمە ڕاستە هەردوو پرسیارەکەم وەڵام بەیتەوە سوپاس. بڕاستی ژیانی هەکە گۆ ئیرۆ وێ جەژی من گوتون هان کێ ژی دبێژم سەرێ سەدا پێنجێ ژی بتر هاتیە قەبوول کردن بسەر وەزارەتی پێشمەرگە ڤە و مە دەعوە کریە و ئەو خەلکی ئازادە هەکە نهان کێ ژی ببێ بسەر وەزارەتی پێشمەرگە ڤە بەس نە مەعنا وێ نا ئەوە کە. Dest jê dide kişan ke ew hêza hêza parastina Şingarê nemînê. Me dawa li wan biradera kir û me gotî em sêvîdar im ku ew dawê me bigihîte cinabê Serokê Herêma Kurdistanê û her wiha Wezîrê Pêşmerge. Ew hêzê ku bête Şingarê hemî jî bi navê hêza parastina Şingarê bête naskirin. Ewa ne maneya wê ne heke ew xelke bû di ser Wezareta Pêşmerge ve ê me hêza parastina Şingarê hildiweşînin, hêza parastina Şingarê wê bimînê. Ew hêza bi deha şehîd li ser erdê Şingarê de bi navê hêza parastina Şingarê de me dane. Ez ê tekîd bikim û careke dî tirê jê bêjim ew hêza wê bimînê û her hêza werê Şingarê jî dawe dikim ku bi navê hêza parastina Şingarê bê. Ji terefê dî ve jî heke bêjin arîkarî hatiye wergirtin belê arîkarî wek mûçeyê hezar şervanî Êzidî hatiye wergirtin ji hêza parastina Şingarê. Heke hûn bibînin û heke her kesî dîtirê li hikûmeta Herêma Kurdistanê jî bibînê, gotî êwa ji ber ku Heşdi Şe'bî ne ew pere hatiye serfkirin, ne ê min tekîd dikim careke dîtirê ew pere hatiye serfkirin ji ber ku rêka dîtirê qanûnî nebûye ku tê de alîkariya me bête kirin xêrî ew babetê ku tê re yanî ka Heşdi Şehî Heşdi Şe'bî bûye û li vê derê de jî ez destxweşiyê li wan biradera dikim. Ew însanê berpirsê Heşdê Şe'bî bi rastî mewqifî wan mewqifekî yanî got çi bi heqê wan jî bêjim li wextekî got pêwîst ê me mihtacî wan bûne ez destxweşiyê li wan dikim bes ew planê wan ke planê wan ê eskerî bûye ke bernamecê wan çi bûye hîç ew bername bername ser me nehatiye tebiqandin û dawel jî li me nekirîne gotî em li bin wî bernamecî jî de kar bikin.